سائين مهرباني اوهان سڀني ساٿين جي اوهان سڀني سڄڻن جي اوهان سڀني دوستن جي اوهين اسان جا دلي دوست آهيو اوهان سان الاهي بي پناهه محبتون آهن پر اوهان کي هڪڙو ننڍڙو عرض ڪندا هلون ته اسان جي هن چينل کي وڌ کان وڌ شيئر ڪيو ۽ وڌ کان وڌ اسان جي دوستن تائين اسان جي اها ڄاڻ پهچايو ۽ سبسڪرائب ڪيو اسان جي هن چينل کي ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو ته جيئن اسان جو هر پروگرام اوهان تائين آساني سان پهچي سگهي اوهان جا لک قرب اوهان جا لک وڏا. ڪاڪ ڪڙهي وڻ ٻريا، ٻريا رنگ رتول. تو پڄاڻا سپرين، هينئڙي اچن هول. ڪيئي جي قول، سي سگها پارج سپرين. السلام عليڪم بمبن زلفن جهڙا عڪس اوڍيندڙ اڄوڪي رات جي اڌ پنڌ تي نوري آباد جي نگري مان هوائن آڌار هٿ ٻڌي حاضر پروگرام نظم غزل گيت جي هن سفر ۾ اوهان جو ميزبان بشير اوڍيجو ڌڻيء در جهولي جهلي دعاگو آهيون ته اوهين جتي به هجو شاد ۽ آباد هجو. مسافر وقت جي اڻ منزلي پنڌ ۾ اڏامندڙ پاڻ مانجهه من جهان جا رنگ به ڏاڍا عجيب آهن. ڪڏهن من ماڪوڙي، ڪڏهن ڪهر شينهن جي مجاز، ڪڏهن انسان تازو توانو ته ڪڏهن وري غمن جي تار درياء ۾ گهيريل ٽٽل ساڙهي جهڙو سرير کڻي ڀٽڪندو رهي ٿو. لاڙ جي ڍنڍن تي شام ويلا جو لهندڙ پکي، گلن تي وسندڙ ماڪ، سنڌوء جون ڇوليون، لاڙي ٻنين جي اجري تن تي ساريالي فصل جي سونهن، مال جي ولرن جو ماڳن ڏانهن موٽندڙ منظر، سنهڙا ٽهڪ، ترڇيون نگاهون، ڪنهن کي دريء جي اوٽ مان چوري چوري ڏسڻ، من جهان ۾ مرڪڻ ۽ وري پنهنجي خيالن ۾ ٻڏي وڃڻ وارو دور به ڏاڍو عجيب لڳندو آهي. اڳي ننڍڙا هوندا هئاسين ته خيال به ننڍڙا هوندا هئا، پر اهي سوچون ۽ اهي احساس ڏاڍا حسين لڳندا هئا. ياد اٿم ته ميلي غلام شاهه تي اٺن جا وڳ سينگارجي اچي اسان جي ڳوٺ پٽ وٺي مٽيندا هئا. انهن اٺن جي انهن قطارن ۾ نهاري جي ڏاڍو جهومي پوندو هو. اسين ڳوٺ جا ٻار صرف اٺن کي ڏسڻ لاء رات تائين پٽڙي تي بيٺا هوندا هئاسين. اٺ به پرايا، ميلو به پرايو. پر اٺن جي ادا ۽ حسن ڏسڻ جو اهو ننڍڙو خيال ڏاڍو حسين هوندو هو. اڄ هزارين خوبصورت گاڏيون، وڏا وڏا شهر، سٺا سٺا محل، باغ باغيچا، محل ماڙيون، پارڪ ۽ حسين چهرا ڏسڻ سان به روح کي اها راحت نٿي ملي، جيڪا ننڍي هوندي ڪنهن ٿري اوٺيء جو سينگاريل ڍاٽي اٺ ڏسندي ملندي هئي. هاڻ ميلو ته ميلو پر جتي ملياسين، جتي وڇڙياسين. جي ملياسين ته ميلو، جي وڇڙياسين ته وسرياسين. چوڻ جو مقصد ته الائي ڇو ذهن جي ڪراين مان پيار، پريت، سونهن، سچائي، سڪون ۽ راحت جون چوڙيون ٽٽنديون وڃن، بس رهجي ويون آهن اهي ئي سٽون. جلد گذري سو هٿن مان ويو زمانو ياد ڪر، ڪو زمانو هو زمانو، سو زمانو ياد ڪر. پروگرام نظم غزل گيت چينل اوهان جو پنهنجو F M ninety two highway اوهان جو همسفر اوهان جو پنهنجو چينل ۽ هڪ دفعو ٻيهر آواز جي هن سفر ۾ اوهان کي وري به دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. ۽ هاڻي وک وڌايون ٿا اوهان جي اماڻيل انهي مواد ڏانهن جيڪو اوهان نهايت پيار، اڪير ۽ چاهت سان اسان ڏي موڪليو آهي پر اسان جي سڀني ساٿين کي اسان جي اها ئي جلد کان جلد ڏياري موڪليو ته جيئن پنهنجي هن پروگرام کي سهڻي نموني سان سينگاري سگهجي. سليم جاکري جي شاعري آهي ڳوٺ سائين ڏنو جوڻيجو سمن سرڪار کان غلام محمد جوڻيجو ۽ اسد جوڻيجو جي چونڊ. ڪيڏو به وسارين وساري نه سگهندين. ڪيڏو به پري گذارين گذاري نه سگهندين. پرين پيار تنهنجو جي ساريندس ته لڙڪ اکين مان به هاريندس. اگر رات جو تون مون کان وڇوڙي جون ڳالهيون پڇندين ته گذاري نه سگهندس. تن اندر ۾ تات آ تنهنجي تران ۽ تڙڳان ٿو. سڪ ساڻ جي سنڀاريندين ته تو بن رهي نه سگهندس. مظهر علي جروار جي شاعري شھر سانگي فرح جي محمد سومار ميمڻ، ڊاڪٽر محمد حسين پتافي، ڊاڪٽر محمد حسن پتافي ۽ وفا ايس پي پتافيء جو انتخاب. لڙڪن جي برسات کي روڪي ڇڏ اڄوڪي رات کي روڪي چنڊ به ايڏو ڄاڃي بنجي. پاڻ ان کان پاڻ وٺون پرڀات کي روڪي وڻجارن جي واديء ۾ ڪو ڪوئل جي ٿو لات کي روڪي چپ سبائي وات کي روڪي پر نه سگهيو ڪو ڏات کي روڪي. هن جي سامهون ڪنهن جي جرئت، جيء جهلي يا جھات کي روڪي، ڪاسائيء کي ڪير ته چوندو، ڪنڌ نه لاهي ڪات کي روڪي. پروگرام نظم غزل گيت چينل اوهان جو پنهنجو F M ninety two highway اوهان جو همسفر اوهان جو پنهنجو چينل ۽ اسان اڄوڪي پروگرام ۾ به اوهان جا اهي خط شامل ڪيون پيا جن خطن ۾ اسان کي نڪور مواد پهتو آهي ۽ ڪجهه اسان جا اهي مهربان اسان جا اهي ساٿي جيڪي اسان کي ٻڌن پيا انهن کي اها گذارش آهي سڀني اسان جي لسنر دوستن کي ته وڌ کان وڌ سهڻو ۽ سٺو مواد اسان کي ڏياري موڪلجو ۽ مواد تمام گهٽ ٿو پهچي اسان جي دوستن جو ان جو ڪارڻ هي ادبي پروگرام بند هو جنهن جي ڪري خطن جي اڻاٺ ٿي آهي. ڳوٺ حاجي غلام محمد نوحاڻي جي ڊاڪٽر ممتاز خاصخيلي ۽ سائين صديق خاصخيلي جي چونڊ ٿي پيار ڪرڻ جي مند وري آ، سال نئون ٿو توکي ساري سار لهڻ جي مند وري آ. 12 مهينا صدين وانگي سرڪي گهاريم ڪونه ورين تون آس اندر ۾ سانڍي راهون روز نهاريم سهانا روئي پڪاريم ڪونه ورين تون سانوڻ سانول سائين سانوڻ رت ۾ ڳوڙها هاريم ڪونه ورين تون گذري ويندڙ سال جي آخر تائين ساريم ڪونه ورين تون هيل ڳچيء ۾ ٻانهن وارا هار وجهڻ جي مند وري آ سال نئون ٿو توکي ساري سار لهڻ جي مند وري آ گلڙن جي مهڪار ۾ اچ تون ٺريل رات جي ٺار ۾ اچ تون چانڊوڪيء ۾ چيٽ نچي ٿو، پرچي مند بهار ۾ اچ تون، وڻ ٽڻ وليون واس وراهين، سي موتين وانگي ميل ڪرڻ ماٺار ۾ اچ تون، راحت ڏي ڪا روح کي راڻا، هيج ڪرڻ هٻڪار ۾ اچ ته وري آ، سال نئون ٿو توکي ساري، سار لهڻ جي مند وري آ. اسٽاپ نوڙيا آباد ڳوٺ حافظ علي محمد نوڙيو جي شاعر الله بچايو نوڙيو ۽ غلام. سوچيو هيم ته تنهنجي ملڻ کان پوء دل جي ٺوٺ ڌرتيء تي محبتن جا گلاب ڦٽي نڪرندا، جن جي خوشبوء منهنجي پوري وجود کي وڪوڙيل رهندي. پر تون ملي به هئين ان واچوڙي جيان، جيڪو کن پل لاء ته هوائن سان کيڏندو آهي ۽ پوء انهن هوائن کي مٽيء هاڻو ڪري سارا ڪک پن آڪاش جي وستين ۾ اڏائيندو آهي ۽ انهن کي اهو پتو به ناهي هوندو ته اسان جتي آهيون، اسان جي منزل ڪٿي آهي؟ پوليس چوڪي نمبر ڏهه کان محمد سليمان پالاري جي اماڻيل الاء ته ڪنهن جي شاعري، ڪنهن بي رحم جي چپن سان، ڪو ڀڄي نه وڃ، ساهه اوري نه وڃ، جاني ڄام شوري نه وڃ، جيء جهوري نه وڃ، مون ٻڌو آ اتي به هٿ ڪڙيون ٿيون رهن، دل ڦريندڙ دليون بي وڙيون ٿيون رهن، جيء جهوري نه وڃ، ڄام شوري نه وڃ. الائي ڪٿان کان جنهن به ساٿي هي سٽون لکيون انهي پنهنجو نالو لکڻ وساري ڇڏيو. بس سال ته بدلجي ويندو آهي پر حال ناهن بدلبا ۽ معصوم جانين ۽ انسانيت سان کيڏندڙ ماڻهن ۾ ماڻهپو ايندو به الائي نه انهي لاء ماڻهو ڀلا سواء دعائن جي ٻيو ڪري به ڇا ٿو سگهي. سال جي بدلجڻ سان ڀتين تي چوٽل ڪئلينڊر بدلبا آهن، آفيسن ۾ ٿيندڙ ڪاغذاتي ڪمن ۾ تاريخن جي بدلاء ٿيندي آهي، ماڊل بدلبا آهن گاڏين جا، ٻيو سڀ ڪجهه ساڳيون هوندو آهي، پکي اڄ به وڻن ۾ آکيرن ۾ ٿڪ لاهين ٿا، ننڊون ڪن ٿا ۽ مزار تي گل به ڇٽين ٿا. وڻن ۾ پکين جا دوستين وارا ناتا به وڻن سان ساڳيان رهن ٿا ۽ سالون بدلجي وينديون آهن، ٻيو ڪجهه به ناهي بدلبو. شهر ساڪري کان محبوب سومري جي چونڊ الاء ته ڪنهن جي نظم جون هي سٽون، چڙهيل آ ڌوڙ چوڙن تي ڪراين ۾ ڪنگڻ ميرا، ستارن هيٺ سانجهيء جي اڃا آهن اڱڻ ميرا، گلن ۾ ڪونه ڳوٺن جي گلابي ناز ڪو آهي ڇڏيل اڌ ۾ چميء جهڙو لڳي ٿو ڪاسبو آهي ڪنهن اوڍيل وڇوڙن جو لڳي ٿو هر ڪهاڻيء کي ڪفن اوڍيل وڇوڙن جو لڳي ٿو هر ڪهاڻيء کي پراڻو سال آ جانم وڃي پهتو پڄاڻيء کي تنها سليمان پالاري جي اماڻيل الاء ته ڪنهن جي هيء شاعري ڇمڪاء نه ڏي ڇير پرين ٻڌي نه وٺي هت ڪير پرين پاڙو سارو پيري آهي، آء لڪائي پير پرين، سڪندي سڪندي ساهه ٽٽي پئي، ايڏي نه ڪر تون دير پرين، پنهنجا پرايا خوب سڃاڻون، ايڏي به آهي نه انڌير پرين، ڌارين لاء پيار ۽ وفا، ماٺيڻ لاء وير پرين. پروگرام نظم غزل گيت جي هن سفر ۾ انهن ساٿين کي به اسان ڀليڪار چئون ٿا جيڪي دوران سفر اسان کي ٻڌن پيا سپر هاء وي تي انڊس هاء وي تي نيشنل هاء وي تي يا ڪنهن به روڊ ۽ رستي تي ڌڻي تعاليٰ کان اها ئي دعا آهي ته الله تعاليٰ کين پنهنجي منزل مقصود تي خير ۽ عافيت سان پهچائي. لوڪ ادب جو واس، ڪجهه چوڻيون ڪجهه پهاڪا، ڳوٺ خير محمد ٻٻر جي حاجي پير بخش ٻٻر جي چونڊ. مٺ تي سگريٽ، کيسو خالي، سڏائي وري ملڪ جو والي. پڄي نه پٽن کي، گلا وري ڳوٺ وارن جي. پڪل ٻير کي سڀڪو کڙو هڻي. جنهن جي در تي نه ڍڳو نه ڍور، ان کي ڇا ڪندو چور. گتيء جو ڌڻي گپ جي پاسي. گنجو بک مري تڏهن به مٿو کنهي، جي کائي ڍؤ ڪري تڏهن به مٿو کنهي. ڦڻي ڏي پاڻ ڪونه، پاراتا ڏي جوئين کي. کاڙڪرو بلڙي شاهه ڪريم جي بابل پوڙهي رند ۽ جلال رند جي چونڊ آهي، الاء ته ڪنهن جي شاعري. املهه ڪردار چاهيان ٿي، امن ۽ پيار چاهيان ٿي، محبت جي حقيقت سان سڄڻ اسرار چاهيان ٿي، اندر ۾ ڳالهه جا آهي ڪرڻ اظهار چاهيان ٿي، ضروري جستجو آهي نه ڪجهه بيڪار چاهيان ٿي. الاء ته ڪٿان کان ۽ الاء ته ڪنهن جون هي اردو سٽون جنهن به ساٿي لکيون انهي خط جي ڪنهن ڪنڊ ڪڙڇ تي به پنهنجو نالو ڪونه لکيو. بس يهي عادت اس ڪي مجهي اڇي لگتي هي. اداس ڪر ڪي پوڇتا هي ڪه ناراض تو نهين هو. ناياب گروپ شهر ميرپور ساڪري جي ڳوٺ غلام محمد واريو کان راجا محمد رمضان واريو جي چونڊ آهي الاء ته ڪنهن جو هي نظم. ڳهريل ڳوٺ جا رستا هوا پڙهندي هوا ٿڙندي پرينء جا واٽ تي پيرا هوا پڙهندي هوا ٿڙندي اڃا ڪڻڪن جي ڇيرن سان ڦٽي ٿي ننڊ پنڇين جي سڳي جا ساز هيڪاندا هوا پڙهندي هوا ٿڙندي ڳهيلي رات ڪاريء ۾ هي ٽاڻو سس پس جو آ جهڪا رک سرد شوڪارا هوا پڙهندي هوا ٿڙندي. دغائن کي خبر ڪهڙي، دغائون هوش ۾ ناهن، ڪنوارا نيڻ خوابن جا هوا پڙهندي هوا ٿڙندي. اکين جي موهه کان پرتي، ڇڻن ٿا ڦول رڻپٽ ۾، سڃن ۾ مهڪ جا واڪا هوا پڙهندي هوا ٿڙندي. وسيا هو بي چيا بادل نه پوڪا دل جهلي سگهبي. ڀنل برسات ۾ چولا هوا پڙهندي هوا ٿڙندي. اسان جي عشق جي من ۾ رڙي ٿي روز ڪا مڪلي. اسان جي عشق جي من ۾ رڙي ٿي روز ڪا مڪلي اسان جي درد جا ڪتبا هوا پڙهندي هوا ٿڙندي. نه تو ۾ ڪاسبو مهڪي نه تو ۾ ڇاڇرو ڇلڪي نه ڪر تون ناز پوء ايڏا هوا پڙهندي هوا ٿڙندي. پروگرام نظم غزل گيت ۽ هڪ دفعو ٻيهر وري به اوهان کي هن آواز سفر ۾ ڀليڪار چئون ٿا. ننگر پارڪر کان ڀيڻ ارم لکيو ته ٿر لئه دعا گهرو. ڪاڇي ۽ ڪوهستان لئه دعا گهرو. انهن پٽن لئه دعا گهرو جتي مينهن ڪڻين وسڻ جي آس تڙپي ٿي ٻاٻيهن جيان. منهنجو هي ٿر ويڳاڻو، جنهن جي وجود ۾ الاء ته ڪيتري اڃ ٿي ڦٿڪي. واحد وسائينس، آهون عالم جون سڻي، صاحب ساري سنڌ تي تل م ترسائينس. مصري ملائينس کنڊ وانگيان کير ۾. کوهن جا پنڌ لتاڙي، هيلون ڀري ڊيلون ڏسندڙ سکين جي اکين جو قسم ته گهڙن، پڙن ۽ چڙن وارو هي ڏيهه هيل ڏاڍو ڏکارو آهي. پر پوء به جتي جتي ٿر سڻي پيو، اتي اتي اهو ئي آواز ته ويو ملاهي آسرو الله مان. هيل ته وسجو منهنجي ٿر تي، ڀوڏي سر کان ڪجلا سر تي، مهراڻو ۽ مٺي ساري، جنهن جي ڌرتي آهي اڃاري، ڏيئي ڀيرا ڀڻڪي برسو، ڪارونجهر کان تڳو سر تي، هيل ته وسجو منهنجي ٿر تي. پلور پلٽي پٽ ڀري ڏي، جهانگين جهوپا جهٽ ڀري ڏي، نچ کيوڻ تون کوهر پاسي، ڀوڏي سر کان ڪجلا سر تي، هيل ته وسجو منهنجي ٿر تي، هيل ته وسجو منهنجي ٿر تي. مظهر علي جروار جي شاعري آهي شهر ٻوهارا کان صورت ٺڪر ۽ محمد سومار سومري جو انتخاب. ائين ئي نه رول راهه ۾، ائين ئي نه ڌوڙ ڪر قصا. ائين ئي نه ڪوڙ ڪر قصا، گلي گلي خمار ۾، ڪلي ڪلي خمار ۾، گهٽي گهٽي نهار ۾، اڃا به آر پار ۾، اوهان جو آسرو لڇي، تتيء ۾ ڇانورو لڇي، اسان جو پيار ٿو لڇي، اوهان جو ڪو پتو ڏسي، عشق جي خمار ۾، يڪو هي روح پيو لڇي، اڙي او سانورا پرين، اڙي او بانورا پرين، دڳن ۾ ڌوڙ ڪر قصا. دڳن ۾ ڌوڙ نه ڪر قصا، ائين نه ڪوڙ ڪر قصا، اچڻ جو چئي اچين نٿو، چيو سندم مڃين نٿو، حال ڀي پڇين نٿو، احوال ڪو وٺين نٿو، اڳي ته اهڙو ڪونه هئين، جهڙو تهڙو ڪونه هئين، هينئر الاء ڇو ڀلا، تون ايترو پڪو ٿئين، بي وفا يڪو ٿئين، دل مان هيئن ڌڪار نه ڪر، ياد ڪر وسار نه ڪر، ياد ڪر وسار نه ڪر. پروگرام نظم غزل گيت ۽ آواز جو هي سفر اوهان ڪنايو پيا. F M ninety two highway اوهان جي همسفر جي نوري آباد اسٽوڊيو مان. قاضي فارم جي مقصود علي ۽ ظفر الله خاصخيلي جو سهڻو انتخاب ٿر جي محبوب مٺيء جي شهر جي گڍي ڀٽ تي گهمندڙ ڪنهن چندرما حسن تي لکيل شاعريء جو سهڻو تحفو. آيو آهي ڪير گڍيء تي ڇمڪي پيئي ڇير گڍيء تي. منظر مهڪيا خوب مٺيء جا تو جو ڌريا پير گڍيء تي. هن جي آء هر ڪنهن پاسي وکريون خوشيون ڍير گڍيء تي. سانوڻ سان گڏ ساجن ايندا ڪرڻ سنجهي مان سير گڍيء تي. آس اسان ڀي ويٺا هئاسين دلبر سان ڳچ دير گڍيء تي. ڏيئي شهر کان مير محمد اڍيجو ۽ خان جمالي چونڊ ڪن ٿا الائي ته ڪنهن جون هي سٽون. پيار ڪرڻ جو دور ڪٿي آ سچ چوڻ جو دور ڪٿي آ پنهنجي غلطي تسليم ڪري پيش پوڻ جو دور ڪٿي آ ويتر منهن تي آڪڙ آهي هار مڃڻ جو دور ڪٿي آ ماڻهو پاڻي فلم آ پيارا فلم ڏسڻ جو دور ڪٿي آ جاني تو وٽ ترسي پوان پر رات رهڻ جو دور ڪٿي آ ڳوٺ وهيون جوڻيجو کان ساگر شاهه علي جوڻيجو لکي ٿو. جڏهن انسان مان ساهه نڪري ويندو آهي ته هو زندهه ناهي رهندو پر جڏهن انسان مان احساس نڪري ويندو آهي ته هو انسان ئي ناهي رهندو. ملڪاڻي کان مختيار احمد لغاري جو سهڻو انتخاب آهي مرشد لطيف جو ڀلارو بيت، سانڀاران سڏ ڪيو اڀا چونم آ، هڪ تکو ئي تار وهي ٻيو لڙ لهريون ۽ واء، ساڻي جن الاهه، ٻجهان سي نه ٻڏنديون. راڄي خاناڻي کان محمد. مبين نظاماڻي ۽ محمد ايوب نظاماڻي جي چونڊ هي سٽون. موسمون مٽجي ويون، دوستيون گهٽجي ويون، هئي اکين کي ڊوڙ پر منزلون ڀلجي ويون. غير سان گهمندي ڏٺم حسرتون تڙپي ويون، ٿيون دغائون عشق ۾ ۽ عاشقيون لٽجي ويون. مون ته سهڻا سر ڏنو پو ڇو اکيون شڪجي ويون. ڳوٺ سيد جيري شاهه کان بهزاد علي لنڊ لکي ٿو ته مون زندگي کي چيو اي زندگي ايڏا وڏا ڏک مسڪرائي چيائين ڪهڙو ڀلا اسان وري وري اينداسين. عبدالحڪيم جمالي ۽ حسين جمالي چوهڙ جمالي کان چونڊ ڪيون هي سٽون غمن جا فسانا وري ياد آيا ڪي وسريل زمانا وري ياد آيا جيڪي رات ويلا جو روئندي لکياسين اهي گيت گانا وري ياد آيا. ڳوٺ سيد جيري شاهه کان منشاد شاهه ۽ ارشاد شاهه لکيو، جياپي جي جنگ ۾ اسان جهڙن غريب ۽ مسڪين مارو ماڻهن لاء نئون سال ڪئلينڊر جي تبديليء کان سواء ٻيو ڪجهه به ناهي هوندو. امير بخش پتافي جو نظم آهي حيدرآباد کان راجا رستم پالاري جي چونڊ، تنهنجي راهن مٿي ڪنهن پرين ميرڙا هن رکيا پيرڙا. ڏور پٿر مٿي، دل جي دفتر مٿي، رات جي جهنڊ ۾، روح جي ڪنڊ ۾، ڪات تيلي ٻري، ياد پيلي ٻري، هر گهڙي جي پٺيان، زندگيء جي پٺيان، سرس ڪاشي رهي. ڪا تلاشي رهي، ڇڏ پچر پيار جي، بي وفا يار جي، ڪونه راڻا اٿئي، پهر ساڻا اٿئي، هيڪلو ٻيٽ آ، درد جو چيٽ آ، سور تاڻي هلون، ڳوٺ هاڻي هلون. تو به چوري ڇڏيا. مون به اوري ڇڏيا دل جا کيٽا سڀئي، خواب ريٽا سڀئي، هاڻ خالي اکيون، هي سوالي اکيون، لڙڪ ڀاڪر چميون، لهر ساگر چميون، ڪو ته سپنو ٽٽو، منهنجو پنڌڙو کٽو، تنهنجي ڇانون مٿي، تنهنجي راهن مٿي، ڪنهن پرين ميرڙا، هن رکيا پيرڙا. پروگرام نظم غزل گيت ۽ هڪ دفعو وري به آواز جي هن سفر ۾ اوهان کي کيڪاريندا هلون. ڳوٺ حاجي بچل لغاري کان فدا حسين لغاري ۽ الله رکيو لغاري چونڊ ڪن ٿا رحمت سومرو جي شاعري. رات جو سانت اوڍي ستارا ستا چين دل جو لٽي سڀ نظارا ستا تنهنجون رولاڪ يادون ٿيون رلنديون رهن روح جا ڪين آهن هي چارا مهڪيا حسين منظر آهن بهار جا تون پاڻ ڪونه آئين مون ڏانهن مظهر ڇا لئه لفافا موڪليا اٿئي هيڏا معيار جا. ساڪري شهر مان محبوب سومري جي چونڊ آهي ساحر راهو جو نظم تلاوتون پرکيون عبادتون جانچيون رهيل اکين جون تو پرين عقيدتون جانچيون سوال سانت جو بدن جواب درد جو ڪفن اڃون رهيون بهار ۾ تو زيارتون جانچيون سوير جي سڳنڌ تي ديوانگين جي ڊوڙ هئي ۽ آتما جون شهر پهر نفاستون جانچيون. صليب هن ڪلهن مٿان کنيا هميشه لوڪ جا، جي پاڻ سان ڪڏهن ٿيون قيامتون جانچيون. ذري ذري ۾ ساحر هئي اڇل پرينء جي او بٺا، پکين پرن ۾ مرڪيو سي عادتون جانچيون. پروگرام نظم غزل گيت ۽ آواز جي هن سفر ۾ اوهان ساٿين جا ڪجهه اهي خط شامل ڪنداسين جن ساٿين اسان کي ياد ڪيو. بهار ڪالوني کان عبدالله پنهور ۽ ياد ڪيو اسان کي مجازي فارم هائوس کان مولا ڏنو سولنگي، مولا بخش درس، ڳوٺ الله بخش جروار کان محمد حنيف جروار، صداقت جروار ۽ سالار جروار، ٽنڊي الايار کان ننڍڙيون ڀائٽيون ادي ننڍي مٺان جروار ۽ سرور فاطمه جروار، ڳوٺ الهڏنو اڍيجو کان محبوب علي اڍيجو، سجاد اصغر علي اڍيجو ۽ سڪندر علي اڍيجو، ٽنڊو عالم مري کان ريڊيو حيدرآباد جو من موهڻو انائونسر گلزار مري ۽ ريڊيو مٺي کان انجنيئر توفيق احمد ميمڻ، 37 ميل سپر هاء وي ڳوٺ حسين پالاري کان عرفان پالاري ۽ سليمان پالاري. ڳوٺ سڄڻ اڍيجي کان عبدالستار راجا ڀٽو اڍيجو ساڳئي ماڳ کان غلام مصطفيٰ عرف مستو اڍيجو مست. ياد ڪيو ساڳئي ماڳ ڳوٺ سڄڻ اڍيجي کان ننڍي صبا بشير اڍيجو. ڳوٺ سيد جيري شاهه کان بهزاد علي لنڊ، ارشاد شاهه ۽ منشاد شاهه. ۽ حيدرآباد کان غلام محمد ٿيٻي جي چونڊ ڪيل هيء شاعري. اڳي جيڪو پرين هئين تون اهو هاڻي رهيو ناهين. منهنجي سڪون جو سبب ڪڏهن بڻجي سگهيو ناهين تلاشين روز تون مون کي هجر ۾ هيڪليون شامون تصور مان خيالن مان اڃا ٿورو ويو ناهين ٻين سان دوستيون تنهنجون اسان سان دشمنيون ساڳي اسان تولئه مرون ليڪن اسان جو تون ٿيو ناهين. بدين کان رفيق ملاح جي چونڊ آهي مرشد لطيف جو ڀلارو بيت. ڏٺو ڏٺو چون سٿا کيرون سڄڻي. هنن هت جواريو هي ٿيون هت پسن. اسان ۽ پرين چارئي اکيون چنڊ ۾. ڳوٺ رئيس بهادر خان چانڊيو جي عبدالغني ۽ الطاف چانڊيو جي چونڊ. پيار ڪيوسين قهر ڪيوسين جيون سارو زهر ڪيوسين. دل جي هڪڙي دلبر خاطر دشمن سارو شهر ڪيوسين. ڳوٺ لال بخش مڱريو جي بشير مڱريو ۽ خليل مڱريو جي چونڊ ڪيل سوکڙي. توسان چاهت ۽ چرپڻ به گهٽبا وڃن، دل جا آرا ۽ ارپڻ به گهٽبا وڃن. ۽ وڇوڙن ۾ ويو آ وڌي ولولو، يار جلدي ملو يار جلدي ملو. باب العلم حضرت علي عليه السلام جا پاڪ فرمودا. ڳوٺ سڄڻ اڍيجو کان ڀٽو اڍيجو ۽ مستو اڍيجو مست جي چونڊ. جيڪڏهن حق تي رهندي اوهان جي مخالفت ۾ اضافو اچي ته پڪ ڄاڻو خدا توهان کي ڪو بلند مقام ڏيڻ چاهي ٿو. ڳوٺ سونهري ٿيٻا جي عبدالمالڪ ٿيٻو ۽ اصغر علي ٿيٻو جي چونڊ آهي. منهنجو هي نظم. ڪٺئي احساس جنهن پل ۾ پرين پل ياد سي آهن. بهارن جي ڀري مند هئي، جوانيء جيئن چري مند هئي، واهوندن جي وري مند هئي، انبن ۾ ٻور مهڪيل هو، چڪاڀا چيٽ ٿي خالي، پڇاڙي رات هئي پيارا. پراڻي ڳوٺ پنهنجي ۾، پري کان ڪوڪ ڪوئل جي، لتاڙي گهاٽ پي گونجي، وٿاڻ مان اٿي وڇڏان ڇڪايو مينهن ڪاري هو. کنگهي هڪ کٽ تان پوڙهو اٿيو هو ڄڻ فجر ويلي، تڏهن تو وار ويڙهيندي، انهن ۾ پيار ويڙهيندي، چيو هو ايترو مون کي ته ماضيء کي وسارڻ سک، جدا ڪجهه وقت گهارڻ سک. رڳو نه قول پارڻ سک، ڪجهه پنهنجا خواب ٻارڻ سک، هٿن سان پيار جا چانور جدائيء تان به هارڻ سک. صبح جو ماڪ کان پوء تنهنجي بارات نڪتي هئي، ڀليون سڀ بيل گاڏيون ۽ ڍڳن ۾ ماندريا موتي. پراڻي ڳوٺ جي پٽڙي سڄي سهرن سان گونجي هئي. ٻني جي ڪنهن ته ٻاري مان لڻي لوسڻ جي ڀاڪر کي جڏهن مان ڳوٺ آيو هوس ته سارو ڳوٺ خالي هو. گهٽين ۾ کارڪون اڇليل ۽ چانور پئي چڳيا پکين. ڏٺو منظر منهنجي اکڙين حياتي موت جهڙي جو، جواني ڀونء ڀيڙي جو، اميدن جيت ٻيڙي جو. اهو احوال سارو ٿئي اسان جو حال سارو ٿئي اسان جو حال سارو ٿئي. کاڙڪ گروپ بلڙي شاهه ڪريم جي بابل پوڙهي رند ۽ باغي بلاول ملاح جي چونڊ آهي ايوب کوسي جي شاعري. ڇاتيون ڇيرا ڇيرا آهن ڪيڏانهن وين، واٽون ٻيرا ٻيرا آهن ڪيڏانهن وين، ارغونن جيئن ماٺينء تان گذري ٿي، اونداهين جا گهيرا آهن ڪيڏانهن وين، چانڊوڪين سان زخم اگهان ٿو خوابن جا، جھڙ ۾ تنهنجا پيرا آهن ڪيڏانهن وين، راڻا سر جو تاڙو تاڙو تڙپي ٿو، ٻاٻيهن جا ڦيرا آهن ڪيڏانهن وين، اوجاڳن جي ٽارين ۾ ڪٿ گل ناهن، يادن جا آکيرا آهن ڪيڏانهن وين، تنهنجي مرڪن کي هو ڌوڻو رڻپٽ ۾، منظر ٿي ويا ميرا آهن ڪيڏانهن وين، ڇاتيون ڇاتيون ڇيرا آهن ڪيڏانهن وين. حيدرآباد جي هوائن ڳوٺ محمد يوسف پالاري کان راجا رستم پالاري جي اماڻيل سندس شاعري، وسارڻ وارا وڏي مهرباني، ڌڪارڻ وارا وڏي مهرباني، ساهه کي سور ڏيئي پوء جيارڻ وارا وڏي مهرباني. ڳوٺ سارنگ فقير ڪلهوڙي کان الهه جڙي ڪلهوڙي جو اماڻيل مرشد لطيف جو ڀلارو بيت، سارنگ سارين، ماڻهو مرگهه مينهيون، آڙيون ابر آسري، تاڙا تنوارين، سپون جي سمنڊ ۾، نئين سج نهارين، پلر پيارين ته سنگهارن سک ٿئي. پارسنگر ڪنري کان. چون ڪمار ڪولهي، انيتا چوهان ۽ سنگيتا پارس جي چونڊ، مان تنهنجو انتظار ڪيان ٿي ۽ روئندي رهان ٿي ۽ سوچان ٿي ته تون ايندين ته گڏجي گهمنداسين ۽ پوء اها ڳالهه وساري ڇڏيان ٿي. پوء هڪ آس کڻي ويهندي آهيان. مان توکي ڳولهيندي رهندي آهيان. تون نه اچين ته خفا ٿي ويندي آهيان. تون گم نه ٿيندو ڪر رنگين فضائن ۾ ڪڏهن ائين نه ٿي پوي جو توکان وسري وڃان، جو توکان وسري وڃان. ڳوٺ حاجي عرس ڇلگريء کان علي نواز ڇلگري جي چونڊ هي سٽون، ڪير سزا جو پنڌ اورانگي روز جفا جو پنڌ اورانگي، نڪري آيو چنڊ چٽو اڄ ڏس گهٽا جو پنڌ اورانگي، ٿڪجي آهيان پيو مان ڏاڍو يار وفا جو پنڌ اورانگي. رات لٿي آ ڪاري چوڏس شام نما جو پنڌ اورانگي، تنهنجي خوشبو پهتي مون وٽ نيٺ هوا جو پنڌ اورانگي، ٿورو پيار ڪري ڏس تون به هيل خطا جو پنڌ اورانگي. گهاء ڏئي وين گهرو پٺ تي، دوست دغا جو پنڌ اورانگي. ۽ سي منهنجا هاڻي اڄوڪي پروگرام نظم غزل گيت جي آخري ڪڙي ڏينهن ڏٺي جو ڏيئا ٻرن ٿا. ماڻهو تنهن کي نظم چون ٿا ڇڏي ويا ڀلي پر ڪناري ڇڏيو ها اسان کي به ڪنهن جي سهاري ڇڏيو ها. امير بخش پتافي جو نظم آهي چونڊي اماڻيو ڊاڪٽر حسن پتافي جيري شاهه موري کان. اسان جي دل جي سڏ سدا ڀٽن تي. اسان جي دل جي سدا ڀٽن تي ڪو مور پاڇو لڙيو رهي ٿو. پرين پڄاڻان پتو نه آهي هتي رهون ٿا ڪٿي رهون ٿا. ڪچن گهرن ۾ پٿر جا ماڻهو ذري ذري پيا ذرا ٿيون ٿا. سڏن کي ٻوڙيو آهي اوهان بس. لڇون ته نسلا، ڪڇون ته ڪافر، عجيب تهمت کڙي اسان تي، سوين حوالا کڻي گهمون ٿا. کٽي ويا رستا، پڳي نه منزل ۽ هو به دل جي پڪي رهي ٿي. اکين جا پيرون رتا رهن ٿا، ملڻ جي موسم ڪچي رهي ٿي. ڪڙهن ٿا ڏينهڙا، ڏکن ٿيون راتيون، گلاس ۾ ٿا ڄمار ٻوڙيون، لمحون لمحون پو ٿڙيو رهي ٿو. اسان جي دل جي سدا ڀٽن تي ڪو مور پاڇو لڙيو رهي ٿو، ڪو مور پاڇو لڙيو رهي ٿو. ۽ سي منهنجا اهو اڄوڪو پروگرام نظم غزل گيت جنهن جا سمورا سرارنگ فضائن ۾ وکري چڪا. وري ملڻ تائين پنهنجي ميزبان بشير اوڍيجي کي ڏيندا اجازت موڪلايون ٿا ساٿ سلامت.